نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. صدق الله مولانا العظيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. کریم آقا دی ذات تے درود پڑھو۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. بندۂ پروردگارم، امت احمد نبی۔ بندۂ پروردگارم، امت احمد نبی۔ دوست دار چار یارم، تابع اولاد علی۔ مذہب حنفی دارم، ملت حضرت خلیل۔ خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ منشا یہی ہے سلسلۂ قیل و قال کی۔ منشا یہی ہے سلسلۂ قیل و قال کی، ہوتی رہے ثنا تیرے حسن و جمال کی۔ منشا یہی ہے سلسلۂ قیل و قال کی، آقا ہوتی رہے ثنا تیرے حسن و جمال کی۔ اڄ دی اے پاکیزہ، مقدس، معطر، منور، بابرکت، نورانی، لاثانی، پاکیزہ بزم پاک اس کریم آقا دے میلاد پاک دے حوالے چ انعقاد پذیر ہے، جڑا محبوب نہ عرشاں دیاں بلندیاں تے آپاں نوں بھلیا ہے، نہ غاراں چ بھلیا ہے، نہ یاراں چ بھلیا ہے۔ اس محبوب دی آمد دے سلسلہ دے وچ اڄ دی پاکیزہ بزم ہے، جیندے نوکر مہر علی جیسے نے، جیندے منگتے بابا فرید جیسے نے۔ اور نال ہی ایصالِ ثواب دے حوالے نال جس طرح میں دسیا ڳیا، ایک ماں دے ایصالِ ثواب لئی اس پاکیزہ بزم دا، خوبصورت بزم دا اہتمام کیتا ڳیا ہے۔ یقیناً پورے یقین نال منبرِ رسول تے ڳل کراں گا، اس ماں دی قبر وچ روح راضی ہوندی پئی ہونی ہے۔ محفل کافی دیر توں شروع ہے اور تساں چنڳا بھلا تکڑا نقیب سماعت کیتا ہے۔ میں اپݨے لئی یقیناً سعادت دی بات سمجھ رہیا ہاں۔ نبی دے منبر تے بیٹھا، باوضو بیٹھا، یقیناً میری واسطے سعادت ہے۔ حضور دے ذکر وچ زندگی چ ایک دفعہ پھر موقع ملیا اور محافل دن رات پڑھیندیاں نے، اتنا سانوں وی پتہ ہے، پر انج دیاں زیارتاں کدی کدی ہوندیاں نے۔ پبلک وچ پڑھدے ہاں، پر عشاق وچ کدی کدی پڑھنا ملدا ہے۔ کچھ مواد ایسا ہوندا ہے پڑھن والیاں کول، نقباء کول، خطباء کول، نعت خواناں کول، جیڑھا صرف مخصوص لوکاں نوں سݨایا جاندا ہے، ورنہ او دو دو سال وی بندہ نہیں پڑھ سکدا۔ میں بلا تاخیر حاضری شروع کر رہا ہاں۔ میری اجرت میری محنت سے زیادہ کیوں ہے؟ میرے محسن تیرے احسان سے ڈر لگتا ہے۔ میرے محسن تیرے احسان سے ڈر لگتا ہے۔ مولا قدرت کمال رکھݨا ہے۔ تھوڑا جیہا لکاراں چوں ہتھ کڈھو، اتنی گرمی نہیں ہے، تھوڑا جیہا ماحول چینج کرو۔ میں اڄ دی پاکیزہ بزم دے مہمان قاری تک سفر کرݨے۔ مولا قدرت کمال رکھݨا ہے۔ اس گرہ کو غازی صاحب میں تھوڑا سا کھولوں۔ مولا قدرت کمال رکھݨا ہے۔ نبی دے سینے تے کھڑائے اس مالک دی قدرت ہے۔ آقا دے کندھیاں تے سواریاں کرائے اس مالک دی قدرت ہے۔ کم و بیش 7 سال دی عمر تک نبی دے لب چسا کے حسین وݙا کرے اس مالک دی قدرت ہے۔ پھر میدان کربلا دے وچ اگر نیزے دی نوک تے چڑھائے اس مالک دی قدرت ہے۔ دھیان نال بولو سبحان اللہ۔ مولا قدرت کمال رکھݨا ہے، کیڑیاں نوں وی پال رکھݨا ہے۔ ہاں بولیے سبحان اللہ۔ مولا قدرت کمال رکھݨا ہے، کیڑیاں نوں وی پال رکھݨا ہے۔ ایک جملہ سماعت کیجیے گا، چنڳیاں دی ہر چنڳائی کوں چولݨ ثواب ہے۔ میں ہر زبان پہلے چیک کراں گا، تہانوں کیڑھی سمجھ آندی ہے؟ چنڳیاں دی ہر چنڳائی کوں چولݨ ثواب ہے۔ بابا جی نے روزہ رکھݨ تے کھولݨ ثواب ہے۔ اوویں تاں چپ چنڳی میں وی منیندا، پر نبی دے ذکر وچ ٻولݨ ثواب ہے۔ آہا، اوویں تاں چپ چنڳی میں وی منیندا، پر نبی دے ذکر وچ ٻولݨ، نبی دے ذکر وچ ٻولݨ ثواب ہے۔ نبی دے ذکر وچ ٻولݨ ثواب ہے۔ تساں نیازی سند تے سفر کیتا ہوئے گا، ہر ایک سند تے سفر کیتا ہوئے گا۔ میرا دل ہے اڄ چودھری سند تے سفر کردے آپاں سارے مدینے ٹر جائیے۔ آہا، بولو سبحان اللہ۔ مولا قدرت کمال رکھݨا ہے، کمال اپریٹ ہو گیا۔ مولا قدرت کمال رکھݨا ہے، کیڑیاں نوں وی پال رکھݨا ہے۔ مچل جاؤ گے اڳلی لائن سݨ کے۔ مولا قدرت کمال رکھݨا ہے، کیڑیاں نوں وی پال رکھݨا ہے۔ بارشاں وی تے آپ وساوݨا ہے، بارشاں وی تے آپ وساوݨا ہے، اور گھونسلے وی سنبھال رکھݨا ہے۔ ہاں ہاں، بارشاں وی تے، جو بندہ لفظ سݨدا ہے، بارشاں وی تے آپ وساوݨا ہے، اور گھونسلے وی، اور گھونسلے وی سنبھال رکھݨا ہے۔ بڑی لطیف لائن پڑھݨ لڳا ہوں۔ بارشاں وی تے آپ وساوݨا ہے اور گھونسلے وی سنبھال رکھݨا ہے۔ مولا تیرے رازاں نوں، مالک تیرے رازاں نوں، بندہ چیک کر لوں گا۔ جو لفظ سݨدا ہے، جو لفظ سݨدا ہے، مولا تیرے رازاں نوں کی کوئی سمجھے جو کنڈے پھلاں دے نال رکھݨا ہے۔ مالک تیرے رازاں نوں، مولا تیرے رازاں نوں کی کوئی سمجھے جو کنڈے پھلاں دے نال رکھݨا ہے۔ اس توں اگر تسی اچا سݨدے ہو تے پھر بابا بلھے شاہ پڑھاں۔ ہاں بولو سبحان اللہ۔ آپ اتنے چڑھدے سورج ڈھلدے ویکھے، بجھدے ݙیوے ٻلدے ویکھے، ہیرے دا کوئی مُل نہ تارے، کھوٹے سکے چلدے ویکھے۔ آہا، چڑھدے سورج ڈھلدے ویکھے، بجھدے ݙیوے ٻلدے ویکھے، ہیرے دا کوئی مُل نہ تارے، کھوٹے سکے چلدے ویکھے، ہیرے دا کوئی مُل نہ تارے، کھوٹے سکے چلدے ویکھے، جنہاں دا نہ جڳ تے کوئی، او وی پتر پلدے ویکھے، جنہاں دا نہ جڳ تے کوئی، او وی پتر، اہل سبیل سے دعا کا طلبگار ہوں، جنہاں دا نہ جڳ تے کوئی، او وی پتر پلدے ویکھے۔ اور لوکی کہندے دال نہیں ڳلدی، جملہ سݨنا ہے، لوکی کہندے بابا جی دال نہیں ڳلدی، میں کہنا سارا ملک کھا ڳئے نے، ٻاہر بھڄ ڳئے نے، کہندے نے دال نہیں ڳلدی۔ بابا جی نے کہیا، لوکی کہندے دال نہیں ڳلدی۔ اڄ ہر کوئی کہندا ہے بس دال نہیں ڳلدی۔ لوکی کہندے دال نہیں ڳلدی، بھاویں سانوں دال نہ لبھے، انہاں دی دال نہیں ڳلدی۔ بابا جی نے پہلے دسیا سی، ایسے آوݨ گے جیڑھے کہݨ گے، لوکی کہندے دال نہیں ڳلدی، اوئے میں تے پتھر۔ پتھر ڳلدے ویکھے، اوہدی رحمت دے نال بندیا پاݨی تے پتھر چلدے ویکھے۔ اوہدی رحمت دے نال بندیا پاݨی تے پتھر، اوہدی رحمت دے نال بندیا پاݨی تے پتھر۔ اوہدی رحمت ہووے نا، کوٹھیاں نہ ہوون، کاراں نہ ہوون، بنگلے نہ ہوون، بینک بیلنس کجھ وی نہ ہووے، پر قیامت دی فجر تک داتا داتا ہوندا رہݨا ہے، فرید فرید ہوندا رہݨا ہے۔ کوٹھیاں نہ ہون، بنگلے نہ ہون، بے شک نام نواز شریف نہ ہووے، پر قیامت دی فجر تک داتا داتا ہوئے گا، فرید فرید ہوئے گا۔ پر اے گرہ کھولݨ واسطے آپاں جیہے نکمے نہیں ہوݨے چاہیدے۔ اے جیہی گرہ کھولݨ تاں مہر علی شاہ صاحب نے فرمایا سی، او جنہیں سوال کیتا، بھئی فرید فرید کیوں ہو رہی ہے؟ آپ نے فرمایا، قرآن چ لکھیا ہے۔ انہیں کہیا، قرآن چ لکھیا ہے؟ ساری عمر قرآن پڑھیا ہے، ساری عمر قرآن پڑھایا ہے، میں نہیں ویکھیا قرآن چ فرید لکھیا ہووے۔ انہیں کہیا، عشق دی عینک لاویں ہا، فرید دا نام لکھیا ہے قرآن چ۔ آپ بولیے سبحان اللہ۔ مولا قدرت کمال رکھݨے۔ کیڑیاں نوں وی دھیاں پتر یا غلہ دیندا ہے کہ زر او ہکو غلہ دیندا ہے۔ عقیدے والا بندہ بولے سبحان اللہ۔ دھیاں پتر یا غلہ دیندا ہے کہ زر او ہکو غلہ دیندا ہے۔ وسیلہ اللہ دے بندے بݨدن، وگرنہ ہر شے او اللہ دیندا ہے۔ وسیلہ اللہ دے بندے بݨدن، وگرنہ ہر شے او اللہ دیندا ہے۔ بندہ کوئی رحمان دا جس ویلے کرے ذکر رحمان تے سݨ لیا کر۔ حبدار حضور دا جے کوئی پڑھدا ہووے قرآن تے سݨ لیا کر۔ ضامن جیڑھے نجات دے ہن اجمل، انہاں پاکاں دی شان تے سݨ لیا کر۔ چھڈ کے جڳ دے کھیل تماشیاں نوں، آندی ہووے اذان تے سݨ لیا کر۔ چھڈ کے جڳ دے کھیل تماشیاں نوں، آندی ہووے اذان تے سݨ لیا کر۔ بس ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد، آپ احباب بچے دی زبان چوں وی یہ شعر سݨو۔ اور مشہور زمانہ لائن ہے، پر میں کہنا کدی کسے دل نال نہیں سݨی۔ اس توں وݙی ختم نبوت دے حوالے نال کوئی جملہ ہے ہی نہیں۔ ذرا غور کر کے سݨیے گا۔ ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد، ذات نبی بلند ہے ذات خدا کے بعد۔ ذات نبی بلند ہے ذات خدا کے بعد۔ دنیا میں احترام کے لائق ہیں جتنے لوگ، میں سبھی کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد۔ اڄ دی پاکیزہ بزم دی صدارت اور جنہاں دا خصوصی خطاب ہے، کسی تعارف دے محتاج نہیں ہے۔ پیر طریقت، خادم شریعت، غازی ملت، خطیب اہل سنت، فخر اہل سنت، لکھاں دلاں تے راج کرݨ والی آواز حضرت علامہ جناب غازی غلام حسین طاہر چشتی صاحب، آپ اڄ دی پاکیزہ بزم دی صدارت فرما رہے ہیں اور جتنے احباب بھی تشریف لائے نے، عشاقان رسول، گدائے در بتول، جتنے دوست بھی آئے نے، مالک تمام دا اوݨا قبول فرمائے۔ میں کنہاں دے ناماں توں واقف ہوواں گا، کنہاں دے ناماں توں واقف نہیں ہوواں گا، پر زہرا دا بابا ساریاں نوں ڄاݨدا ہے۔ ضرور ڄاݨدے نے۔ مالک تمام دا اوݨا قبول فرمائے۔ لمبا پڑھݨ دا عادی نہیں ہاں، تے ویسے بھی مینوں دو تن حکم وچ ہن، او پوریاں کردیاں کردیاں نقابت پوری ہو جاݨی ہے۔ میں ادب نال گزارش کراں گا، ملک ملت دے عظیم قاری، قاری القراء، زینت القراء، نجم القراء، جناب قاری محمد رحمت اللہ قادری مجددی صاحب، سرزمین جھنگ سے ایک دفعہ پھر نور قرآن توں پاکیزہ بزم نوں معطر فرماݨ گے۔ احباب ایک نعرہ سݨاݨ گے، نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ اے لوکاراں چوں وڈ کڈھ کے، ہتھ کڈھ کے نعرہ تکبیر۔ مالک جیندا ہتھ بلند، اوہدا بخت بلند۔ او ہتھ ہر چوری توں، ہر گناہ توں، ہر بیماری توں محفوظ رکھ۔ مالک دوواں جہاناں چ او ہتھ کدی کسے دا محتاج نہ ہووے، بلکہ محشر دا میدان ہووے، اللہ دے محبوب دے اس نوکر دا ہتھ ہووے۔ آقا غلام نوں لے کے جنت والے پاسے جا رہے ہوون۔ جیڑھا بندہ ساری طلب رکھدا نا، ذرا ہتھ چک کے بول میرا ویر، نعرہ تکبیر، نعرہ رسالت، جھوم کے نعرہ رسالت، ہتھ چک کے نعرہ تحقیق، سارے بولو نعرہ تحقیق، عقیدے والا نعرہ، سارے بولو نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ حیدری۔ حیدری۔ اللہ محمد چار یار، حاجی خواجہ قطب فرید۔ جزاک اللہ۔ خوبصورت حاضری۔ تلاوت کلام مجید تے خوبصورت آیات تلاوت کرݨ دا شرف حاصل کر رہے سن جناب قاری رحمت اللہ قادری مجددی صاحب۔ جس بندے دا قرآن سݨ کے ایمان تازہ ہویا، او محبت نال ٻولے سبحان اللہ۔ حلقہ نقابت تے میں اڳلے عظیم ثنا خوان نعت لئی صدا دے رہے ہیں اور ایک اعلان سماعت فرماؤ۔ اس ثنا خوان توں بعد پیر صاحب دا خطاب ہوئے گا۔ ذرا خوش ہو کے ٻولو سبحان اللہ۔ اے ٹینشن آئی کہ اے نقابت شروع ہوئی ہے، ݙوئی نشست دی، ہݨ تلاوت ہوئی ہے تے کدوں پتہ نہیں خطاب ہونا ہے۔ او ذرا کھڑ کے ٻولن سبحان اللہ۔ میں انہاں ہی ݙو حاضریاں دے وچ حضور دی بارگاہ وچ جو حکم ہے، عقیدہ پڑھݨ دا عادی ہاں تے اللہ دے فضل نال سچا تے ستھرا عقیدہ رکھدے ہیں۔ اس حاضری دے وچ کریم آقا دی بارگاہ وچ، اڳلی حاضری دے وچ اہل بیت، صحابہ تے فرید فرید ہو جاݨی ہے۔ آپاں بھاویں ہک ہک شعر پڑھیے، لیکن عقیدہ اے رکھدے ہیں، حسین پاک نوں نبی کندھیاں تے چایا ہے۔ یقینی بات ہے، زہرا دے لال دا بڑا مقام ہے، پر جس ابوبکر پورے نبی نوں کندھیاں تے چایا ہے، او صدیق اکبر دا ہی بڑا۔ آپاں اے عقیدہ رکھدے ہیں۔ عقیدے دا جملہ سݨیے۔ محشر میں، تے اے وی میں اتھوں اے پتہ چلیا ٻیٹھا کہ پیر صاحب نے بندے تھوڑے سدن تے پھر ڈھیر سݨن کن تھوڑے سدن۔ میں ایویں تھوڑا کوئی نہیں پڑھنا۔ محشر میں سبھی پکاریں گے، سرکار کہاں ہیں؟ ٻولیے، ٻولیے سبحان اللہ، سر چا کے ٻولو سبحان اللہ، تے فخر نال ٻولو سبحان اللہ۔ محشر میں سبھی پکاریں گے، سرکار کہاں ہیں؟ ارے سرکار بلائیں گے، گنہگار کہاں ہیں؟ سرکار بلائیں گے، گنہگار کہاں ہیں؟ اور کوثر بھی پکارے گا، کوثر بھی، ناز کیجیے گا جملہ سݨ کے، کوثر بھی پکارے گا، ذرا ڈھونڈ کے لاؤ، اصحاب کی عظمت کے علمدار کہاں ہیں؟ کوثر بھی پکارے گا، ذرا ڈھونڈ کے لاؤ، اصحاب کی عظمت کے علمدار کہاں ہیں؟ کدی انج دی نقابت سݨی کرو، اصحاب کی عظمت کے علمدار کہاں ہیں؟ اور جنت بھی ندا دے گی۔ جس جݨے سانوں ہوندیاں ویندیاں لبیک دا نعرہ لایا سی، او تیار ہو جائے پھر۔ جنت بھی ندا دے گی، جنت بھی۔ انہاں قدماں چوں کئی نقیب بݨے، کئی خطیب بݨے، کئی ہݨ عالم ہی بݨدے پئے نے۔ اتھے ٻہہ کے مناظر پیا پڑھدا، ایݙی سوکھی وی نہیں۔ جنت بھی ندا دے گی، خالد ہو یا ممتاز، جنت بھی ندا دے گی، جنت بھی ندا دے گی، جنت بھی ندا دے گی، خالد ہو یا ممتاز۔ ناموسِ محمد سے وفادار کہاں ہے؟ جنت ابھی ندا دے گی، خالد ہو یا ممتاز، ناموسِ محمد سے وفادار کہاں ہے؟ صبح پیر صاحب نوں انج نہیں آکھݨا، جھنگوں نقیب سݙیا سی، سمجھ ہی نہیں آئی۔ جنت ابھی ندا دے گی، خالد ہو یا ممتاز، اوتھے وی آ رہیا، خالد ہو یا ممتاز، ناموسِ محمد سے وفادار کہاں ہے؟ اڳے سݨو، دوزخ ابھی پکارے گا، انہیں جکڑ کے لاؤ۔ ارے ممتاز کی پھانسی کے کردار کہاں ہیں؟ دوزخ ابھی، مووی میری بݨدی پئی، تسی ٻولو سبحان اللہ۔ دوزخ ابھی پکارے گا، انہیں جکڑ کے لاؤ۔ ممتاز کی پھانسی کے، ممتاز کی پھانسی کے کردار کہاں ہیں؟ ممتاز کی پھانسی کے کردار کہاں ہیں؟ اور آگے، ذلت سے ذلیلوں کو پھینکو میرے اندر، ذلت سے ذلیلوں کو پھینکو میرے اندر، وہ جھوٹی نبوت کے اداکار کہاں ہیں؟ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، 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 لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ ذلت سے ذلیلوں کو پھینکو میرے اندر، وہ جھوٹی نبوت کے اداکار کہاں ہیں؟ اپݨا لکھا جملہ پڑھاں گا۔ جیویں اجڑیاں نوں سوہݨے ڳل لایا، لڄ دی پالدا کوئی نہیں۔ تیری یار شفاعت دا طالب حاشر، مینوں ماݨ امال دا کوئی نہیں۔ اور اے لکھاں اندھے کاݨے بھونکدے ودن، تیری ڈھول مثال دا کوئی نہیں۔ اے لکھاں اندھے کاݨے مرزائی قادیانی، اے لکھاں اندھے کاݨے بھونکدے ودن، تیری ڈھول مثال دا کوئی نہیں۔ آقا دی ذات دا ہک پاسے، ثانی یار بلال۔